ڪجهه سلامو پيام لائي هي. اوس سي جم گئي هي پلڪون پر. اوس سي جم گئي هي پلڪون پر. داستان تو ني وو سنائي هي. اور يه شعر مين خاص پڙهنا چاهتي هون. پيٺ پر وار ڪرني والي ني. آج جو ماحول هي. پيٺ پر وار ڪرني والي ني. واھ ڪيا دوستي نڀائي هي. واھ ڪيا دوستي نڀائي هي. اور هر انسان جو هوتا هي ڀيڙ ۾ اڪيلا هوتا هي مين ڪهنا چاهتي هون. ڀيڙ ۾ هون مگر اڪيلي هون. ڀيڙ ۾ هون مگر اڪيلي هون. اتني تنهائي راس آئي هي. اور انتم جو شعر میں پڙھنا چاھتي ہوں مقطع کا شعر ہے وہ آپ تک پہنچانا چاھتی ہوں اور خاص کر اس کے لیے میں آپ کا آشیرواد چاہوں گی. موت کی بات اور ہے نیلو. موت کی بات اور ہے نیلو. زندگي اڪ ديا سلائي هي. زندگي اڪ ديا سلائي هي. اي هوا تو ڪڌر سي آئي هي. ڪجهه سلامو پيام لائي هي. شڪريه مهرباني. واه نيلو جي بهت بڙهيا ڪيا بات هي. آسان ناهي دوستو شاعر ٿيڻ، شاعر ٿيڻ آسان ناهي دوستو، لفظ در لفظ لکي هو ڦٿڪي ٿو، گهاء مليا ٿس اهڙا به، سبڻ اگر چاهي سوئي ڌاڳو ڦٿڪي ٿو، سوئي ڌاڳو ڦٿڪي ٿو. هي شعر آهي ونود آسڪاڻي صاحب جو. واقعي ۾ شاعر ٿيڻ آسان بلڪل ڪونهي، ڪٺن راهن تي هلڻو آهي، جهنگلن مان واٽون ڪڍڻيون آهن. اسان محفل جو آغاز ڪيو هيوسين موڪلاڻي سان ۽ هاڻي مان ان انجام ڏيڻ چاهيندس ان جي سس يعني ڪي ميڊم ڪملا موڪلاڻي جي. هيئن ته سس سس نونهن جو رشتو ته تمام بدنام آ، ساس بهو اور سازش هم سنتي آئي هين، ليڪن يهان ساس بهو اور شاعري ڪا دور چل رها هي، تو شروعات ڪي ٿي هم ني بهو سي اور سماپن ڪرين گي ساس اما جي. ڪملا موڪلاڻي جي ڪا تعارف مين ڪروانا چاهون گي زوردار تاليون سي، because she is the first lady to do P H D in Sindhi. بهت گرو ڪي بات هي هماري ليي. هر کيتر ۾ انهون ني اپنا نام ڪمايا هي، مقالا لکني ۾ فيمس هين، ڪتني ساري انعام ملي هين، ڪاليج ۾ سينئر ليڪچرر رهي چڪي هين، رٽائرڊ هئي هين، سنڌو پيٺ ۾ اب اس وقت وہ ڊپٽي ڊائريڪٽر ڪا ڪام ڪر رهي هين اور هماري سامني آڪر ايڪ ڪويتا پيش ڪرين گي اور اس ڪي بعد محفل ڪي سماپتي هوگي. آدرڻيه ميڊم جي، منچاسين ڀارت ڪي ڪوني ڪوني سي آئي ڪويتري بهنين اور ميري ساٿي ساهتيه رسڪ، ڪاويه پريمي ۽ سنڌيت جا شيدائي. مان صرف ٻه سٽون اول چوندس، ٻن شخصن کي نمن ڪندس. ميڊم شيخ اياز سنڌ ڪي بهت مهان ڪوي هو چڪي هين اور آج ان ڪي جينتي هي تو مين ان ڪي چرنون مين نمن ڪرتي هون اور ميري پستڪ وموچن ڪي سمي انهون ني دو پنڪتيان لکي ٿي. वो मैं आज WOW को समर्पित करती हूँ। मूं चयो मेहंदीअ खेत खे, मूं चयो मेहंदीअ खेत खे اٿي کڙي پئو، مون کي ڪيئي سو گهرجن رتا هٿڙا. मैंने मेहंदी के खेत से कहा उठो खिल पड़ो, मुझे एक कमला नहीं चाहिए, कमलाएं सैकड़ों हजारों लाखों चाहिए, तो ये संस्था उसका रूप ले लेगी। और दूसरा नमन करती हूँ मैं मेरे अग्रज श्री मोहन गेहानी को, जिनको साहित्य अकादमी पुरस्कार पूर्व में मिला हुआ है और 2 दिन पहले ही डिक्लेयर हुआ है। कपिला वात्स्यायन के भरत शास्त्र का उन्होंने सिंधी अनुवाद किया है, उस पे अनुवाद का राष्ट्रीय पुरस्कार साहित्य अकादमी का मिला है। मैं उनको भी नमन करके अपने 2 पंक्तियाँ पेश करती हूँ। हयाती के बारे में आहिनि ॿ सिटूं। हयाती आहे भली ॾींहं चार, हयाती आहे भली ॾींहं चार, ककर चांडोकी लुक या मींहं। जीवन 4 दिन का है, बादल हो, चांदनी हो या बारिश हो। दुखनि ऐं सुख सां भरियल ॾींहं, दुख सुख हैं, सदा ॾिण वार मिसल सां गुज़ार। त्योहार की तरह जियो उसको, बेशक हयाती 4 दिन की है। और 2 पंक्ति और है जीवन के बारे में। आ हीअ ई दुनिया सुख जो हंध, स्वर्ग है, परलोक है, ये है वो है, मैं कहती हूँ यही दुनिया है। आ हीअ ई दुनिया सुख जो हंध, मिलन भल ॾुखनि संदा अंबार, मिलन भल ॾुखनि संदा अंबार, हयाती लॻे भूंइ ते बार, हयाती लॻे भूंइ ते बार, महकंदो पक ई पक, महकंदो त बि सुख सां आगंध, आ हीअ ई दुनिया सुख जो हंध। महिरबानी दोस्तो। ऐं हिकु ग़ज़ल हाणे पेश करियां। तरनुम उहा ई आहे, पर मां तरनुम में नथी चवां, छाकाणि त टाइम घटि आहे। जेको नीलूअ चयो, ही असांजो ई हाफ़िज़ो आहे, हादिसनि में न सिलसिलो आहे। मां ग़ज़ल जे रूप में थी पढ़ां, टाइम बचंदो। ही असांजो ई हाफ़िज़ो आहे, ये हमारा ही हाफ़िज़ा है मैडम, हादसों में कोई सिलसिला नहीं है, निरंतर घटनाएं होती रहती हैं, दुर्घटनाएं चीरती रहती हैं। दाद लहणो अवस जो जुर्रत सां, दाद लहणो अवस जो जुर्रत सां, हर को सदमो खिली सठो आहे, हर को सदमो खिली सठो आहे, ही असांजो ई हाफ़िज़ो आहे। ॻंढ नफ़रत जी आ खुली त मगर, नफ़रत की गांठ खुली तो है, ॻंढ नफ़रत जी आ खुली त मगर, वक़्तु केॾो अला लॻो आहे, कितना समय लग जाता है नफ़रत की गांठों को खोलने में है। आहे दर्दनि जो देरो हर दिल में, अचो सूरनि वारियूं करियूं सूर पचार, किन घणा किन थोरा, का नाहे सूरनि धार। लतीफ़ साईं चयो आहे, ॾिना जे ॾातार से मूं झोलियूं पाए झलिया। तो दर्दों का देरा हर दिल में है। आहे दर्दनि जो देरो हर दिल में, मुंहिंजो पर गहिरो केतिरो आहे, उसका कोई अंदाज़ा नहीं लगा सकता। रोई बाॾाए केॾा सॾड़ा कयूं, हर एक के घर में बिछो होता है स्थायी रूप से किसी अपने का, और कितना बुलाओ वो नहीं आता है। रोई बाॾाए सॾड़ा केॾा करियूं, मोटंदो कोन जो वियो आहे, मोटंदो कोन जो वियो आहे। सदमे उनखे त गुज़रे साल थिया, 70 साल हो रहे हैं पार्टीशन को, जब हम धरती की ज़मीन की जड़ों से उखड़ के आए। सदमे उनखे त गुज़रे साल थिया, ज़ख़म पर अॼु भी ना मिलियो आहे, आज भी वो ज़ख़म ख़त्म नहीं हुआ है हमारा, मलहम नहीं लगी है। आ साफ़ ॻाल्हि पर जे सम्झे को, आ साफ़ ॻाल्हि पर जे सम्झे को, सम्झ जो तुंहिंजे ई फेरो आहे। गसियल मां कारबान जो पेपर, उस ज़माने में जब गज़ल लिखी थी टाइपराइटर और कार्बन का ज़माना था, और कार्बन घिस जाने पे कुछ स्पष्ट नहीं दिखता था। गसियल मां कारबान जो पेपर, की न हिकु हर्फ भी चिटो आहे, एक भी शब्द स्पष्ट नहीं है। ڪمپيوٽر کولي ويٺس چيٽنگ لاء. ڪمپيوٽر کولي ويٺس چيٽنگ لاء. واسطو قائم اڃا نه ٿيو آهي. اور انتم بند اس غزل ڪا، آئينو ڇو ڀڃي ٿو ڪاوڙ مان؟ آئينو ڪو غصي سي ڪيون توڙ رهي هو؟ آئينو ڇو ڀڃي ٿو ڪاوڙ مان؟ تنهنجو چهرو اصل اهو آهي. هي اسان جو ئي حادثو آهي. هي اسان جو ئي حافظو آهي. حادثن ۾ نه سلسلو آهي. حادثن ۾ نه سلسلو آهي. اور ايم پي اڪادمي ڪي لئي انت ۾ ميري پنڪتي نهين هي. ايڪ نه ايڪ شمع انڌيري ۾ جلائي رکيئي. پهلي بار نهين هي ڪاويه سميلن ڪويتري سميلن ڀي هوئي هي تو ايڪ نه ايڪ شمع انڌيري ۾ جلائي رکيئي. صبح هوني ڪو هي ڊبليو ڊبليو آ گئي هي مهلا ني مورچا سنڀال ليا هي صبح هوني ڪو هي ماحول بنائي رکيئي ماحول بنائي رکيئي. ڌنيواد. بهت بهت ڌنيواد ديدي جي بلڪل آپ ني صحيح کها ڪه ايڪ نه ايڪ شمع جلائي رکيئي سحر هوني ڪو هي ماحول بنائي رکيئي. مين تو نمن ڪرتي هون ميڊم ڪو ڪه انهون ني ڪتني اتساهه سي مين پوري سمي ميڊم آپ ڪو هي ديک رهي ٿي ڪتني اتساهه سي آپ ني سب ڪڇ سنا پورا آنند ليا اور اس ڪو لکها ڀي هي تو سو اوبلائيج آپ ني جو سمي ديا آپ ڪي ساٿ بس ايڪ شعر عرض ڪرتي هون اس ڪي بعد آپ ڪو منچ پي آمنترت ڪرنا چاهون گي ڪه خدا ڪا شڪر دن دکايا شادماني ڪا خدا ڪا شڪر دن دکايا شادماني ڪا ڪرم فرمائيي مشتاق هون مهرباني ڪا ذرا تڪليف تو هئي هوگي بلاشڪ آني جاني ۾ مگر عزت هماري بڙھ گئي آپ ڪي تشريف لاني ۾. مين منچ پي سادر آمنترت ڪرتي هون هماري آج ڪي ڪاريڪرم ڪي مکيه اتٿي ماننيه منتري مهلا ايوم بال وڪاس آدرنيه شريمتي ارچنا چٽنس ميڊم ڪو ڪرپيا منچ پر آئين ساٿ هي مين آمنترت ڪرتي هون.